الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. خذ تعالى عند قرآن عظيم بي ومن يتوكل على الله فهو حسبه. إبني خذ تعالى بقره. إهم غمي خو دردي خب خذ تعالى رقوت خذ بسويه. خذ تعالى دا آيتك دني دا دبيجي أليس الله بكاف عبده؟ ما از نبسي عبدي منم. قلت چه درد چه دنگلائی چه کت حالی. کسک بحالی وی نزانه از زانم از بسی وی مه. همی وی و دردی وی جی تنگی تیدا. و کس بحالی وی نزانه از تنه بحالی وی زانم از بسی وی مه. هر تش لجم من خدا تعالی بيشي إيمانك دلي إيسين كفي إنه كسي إيسين تنا غير خدا تعالى. كس إيسين جي تنگ در ناخ فرالغي إلا خدا تعالى. كس مصيبته بلان راناك غير خدا تعالى. قال لي مسلمان أم في قصتي بيجن. أم قصتي أنبياء النابيش. الصحابي النابيج التابعين النابيج في زماني بيجن. إنسان مؤمن هنا صادق هنا أمر خواجي تسليم ربي خواكرن بإيمانك قوين. أم دردي وان بيجن أم كرامتي بوان را تشيب بيجن. هوالك من مرة قلت والله أوجي دراوان ناكي هاشوي. قلت صالة چوني دروجي ده. قم مغرادنا بلاد كرن. قم برن مالي يتيم ومالي فقيران بلا كر. وهناك غراض مرة ما قد أمهرن بمالا كيدن. قم قو أمهر مالي فلين كسدن. مالك جنكك أو قزا خوتنين قال خو جمرية. قم تشلق بيخس بري مغربة دو عصر. قم القبيخس قو جنك دركد قم غراض دايك. قو جنك چاوي خوت جه سربون. قو مرة قو أشورك ورا بيجمون إنا دكن. گو اما اینا بکن چرا اینا نکن؟ گو والله بری ون ورن قیزا من نمیا عصر دکر. لسر نمیا عصر گریا. گو اجی بروی چون گو نمی قدان گو مگو قیزا من چرا تدگیری؟ گو آنی اما بروجینه. تشتک تنه ام فتارم چه بکن؟ تشتک تنه ام چه بکن؟ گو مگو قیزا من. ما روجي قلت سبي رزابوني خدا تعالى. ام هر تشتري كن سبي رزابوني خدا تعالى. خدا دردي ما وسقنتي ما ومشكلة ما وجي ام تيدا ما ديبني لنابني قو ديبني قو خدا بسي ما. ومفاش راقزا خرا قلت إيمانا مجي بخدا تعالى بره. انه خدا تعالى يكيج مرة بشني. وين رزقك مرة بشني. مالفير كي؟ تنه ناترکنی ما برچی ناترکنی هاشا خدا تعالی. گو هوشک چون بدی ون هاتن. و فغراداش من رآني سبحان الله چه ایمانه. أليس الله بكاف عبده؟ خدا نبسي عبدي خوي. والله مخلوق دنيا قد خزمتي خدا تعالى دانه. جيب بأمر خدا تعالى نكان بلفن. تبيني قو خدا تعالى ما تخوازي أم بكن. والله بني خدا تعالى قد خوازه ام بکن بینی گو ام دخوازن و خود تعالی بمده گلی مسلمانا. فخود تعالى يقينك وإيمانك دهندري ماك انه ام بغير قابي ودا نقرن بغير بني وين نقرن غيري وين نخازن وخاص خود تعالى بخازن. چه قاس هم چه قاس درد چه قاس مصیبت چه قاس مازم خود تعالى جي مستره. درمان گیش کل جم خود تعالى نه. فخذ تعالى في مجي درمان كي إيمانك يقين وتوكل على الله يك قوين ددلي معك.